ساݙے مار کوئی ایجھا نانے کوں، میدان اساݙے خوش تھیوے۔ بن پڑھ دے احمد پڑھدا ڄلے، قرآن اساݙے خوش تھیوے۔ کربل دے خونی مرکز وچ آ فرض ادا حسین کیتے، مسئلہ دیے گھوٹ فدا کر کے، آ سچ تے کوڑ جدا کیتے۔ سݙ مار کے سید شمر کوں آکھے، تساں کیا کیتے، اساں کیا کیتے؟ خود احمد روز قرآن آہدے، میݙے نال حسین وفا کیتے۔ حضرت مولا علی آپ ٻیٹھن تے ہک بندہ سرکار دی بارگاہ دے اندر ہے۔ توجہ ہے سارے دی؟ آ کے عرض کریندے، یا رسول اللہ، جیڑھا تساں میݙا قرضہ ݙیوݨے وے نا، پیسے ݙیوݨے وے، ݙیو۔ سرکار نے فرمایا، آوݨ والا، ہݨ تاں میݙے کول پیسے کائنی، توں چلا ونڄ، کل آ ونڄیں، میں محمد تیکوں قرضہ ݙے ݙیساں۔ او واپس چلا ڳیا۔ جیڑھے ویلے واپس ڳئے تاں رستے دے اندر علم دے شہر دا دروازہ مولا علی ٻیٹھے۔ مولا علی دا ناں جیکوں چنڳا لڳا ہووے۔ مولا علی ٻیٹھن۔ فرمایا، کیݙے ڳیا ہاویں؟ سرکار دی بارگاہ دے اندر ڳیا ہم۔ ول، اے کون مولا علی ہے؟ ہک بندہ مولا علی دی بارگاہ دے اندر آ ڳئے۔ آہدے، یا علی، نبی سئیں دا فرمان ہے، انا دار المدینۃ و علی بابھا، میں علم دا شہر ہاں، علی اوں شہر دا دروازہ ہے، تساں دروازے وے شہر دے، اے ݙساؤ شام کوں میں کیا کھوساں؟ بے تکا سوال پیا کریندے جو مولا علی جیڑھی ڳالھ دا آکھسن میں او چیز کھاوݨی کائنی۔ آپ نے فرمایا، توں چلا ونڄ، توں شام کوں کھیرݨی کھوسیں۔ چاول تے کھیر مکس ہوندے، کھیرݨی کھوسیں۔ آکھیا ٹھیک ہے۔ گھر ڳئے، اپݨی گھر والی کوں آہدے، بھلا تھیوی کیا پکا پئے؟ انہیں آکھیا کھیرݨی پکی پئی ہے۔ آکھیا میں کھیرݨی کائنا کھوساں۔ او آکھیا کیوں؟ آکھیا میری طبیعت خراب ہے۔ او آکھیا نہ، تیری طبیعت خراب نہیں، تیری نیت خراب ہے۔ او بی بی ڄاݨدی ہے تیری نیت۔ اچھا، محلے دے اندر پتہ کر، کوئی متاں دال ساڳ پکا پیا ہووے، گھن آ۔ بی بی ہک دروازے کوں دستک ݙتی اس۔ بی بی، کیا پکا پئے؟ انہیں آکھیا کھیرݨی پکی پئی ہے۔ حتیٰ کہ سارا محلہ پھر کے جیڑھے بی بی واپس آئی ہے، آہدی سارے محلے دے اندر کھیرݨی پکی پئی، میں کھیرݨی کائنا کھوساں۔ ٹھیک ہے۔ ایویں گھر توں ٻاہروں نکتے نا، رستے دے اندر ہک قافلہ ویندا پئے۔ او قافلے والو، رک ونڄو، میکوں بکھ لڳی ہے، کوئی چیز کھواؤ۔ انہیں آکھیا ٹھیک ہے، ٻہہ ونڄ، دسترخوان وچھا ݙتے نے۔ اچھا، اے ݙسو پہلے پکا کیا پئے؟ انہیں آکھیا کھیرݨی پکی پئی ہے۔ آکھیا میں کھیرݨی کائنا کھوساں۔ انہیں آکھیا تیکوں کھیرݨی کھاوݨی پوسی، تیں سارا سفر خراب کیتے۔ انہیں کٹیا وی ہے تے کھیرݨی وی کھوائی ہے۔ ہݨ مار کھا تے واپس آندا پئے۔ رستے دے اندر علم دا دروازہ، مولا، توجہ ہے یار، مولا علی ملے۔ فرمایا حال سݨا، کھیرݨی کھادی؟ آہدے نہیں کھادی۔ فرمایا جے ساݙی ڳالھ منے ہا، صرف کھیرݨی کھاوے ہا۔ او ڳالھ نہیں منی، مار وی کھادی تے کھیرݨی وی کھادی۔ فرمایا واپس ول ونڄ۔ مولا علی نے بھیجے، واپس ول ونڄ۔ آکھ یا رسول اللہ، جے میں کل آواں، تساں نہ ہووو تاں ول؟ سرکار دی بارگاہ دے جیڑھے ویلے واپس ہے نا، یا رسول اللہ، جے میں کل آواں، تساں نہ ہووو تاں ول میرا قرضہ کون ݙیسی؟ سرکار نے فرمایا، جے کل توں آویں، میں محمد نہ ہوواں تاں میݙا ابو بکر ٻیٹھا ہوسے۔ ابو بکر دا ناں جیکوں چنڳا لڳا ہووے۔ او ابو بکر ہے، فرمایا، ساری کائنات دے لوکیں دے نام اعمال، نیکیاں، ایمان ہک پاسے رکھ ݙتے ونڄن، ٻئے پاسے میݙے ابو بکر صدیق دا ایمان رکھ ݙتا ونڄے، ابو بکر والا پلڑا بھاری تھی ویسے۔ واپس مڑ کے آئے، یا رسول اللہ، میں نہ ہوواں، میں آواں، تساں نہ ہووو، تے ول ابو بکر ہی نہ ہووے۔ سرکار نے فرمایا، توں چلا ونڄ واپس، جے توں کل آویں، میں محمد ہی نہ ہوواں، میݙا ابو بکر ہوسے، جے میݙا ابو بکر ہی نہ ہووے تاں میݙا عمر ٻیٹھا ہوسے۔ او عمر، نبی سئیں فرمایا، جیڑھے ویلے سیدنا عمر بن خطاب ٹردے ویندے ہوون نا، شیطان عمر کوں جو ݙیکھ گھنے، رستہ تبدیل کر چھوڑے۔ جیڑھے ویلے تریجھی مرتبہ واپس آئے، تے مولا علی وت رستے دے اندر ملن۔ فرمایا، جی۔ سرکار نے فرمایا، جے توں کل آویں، میں نہ ہوواں، ابو بکر ہوسے، ابو بکر نہ ہووے، عمر ہوسے۔ آپ نے فرمایا، وت ونڄ۔ جس ویلے واپس مڑ کے آئے، سرکار نے فرمایا، جے توں آویں، میں محمد نہ ہوواں، ابو بکر ہوسے، ابو بکر نہ ہووے، میݙا عمر ہوسے، جے عمر ہی نہ ہووے تاں میݙا عثمان ٻیٹھا ہوسے۔ مولا علی دی بارگاہ دے اندر۔ یا علی، کتے دے ملاپ دے نال ٻکری دے وچوں ٻچہ پیدا تھئے، اے ݙسو او حلال ہے یا حرام ہے؟ آپ نے فرمایا، اچھا، توں چلا ونڄ، ہوں ٻکری کوں تے پاݨی پلا، ٻچے کوں پاݨی پلا۔ جے او پاݨی کتے آلی کار چٹے تاں حرام ہے، ٻکری آلی کار پیوے تاں حلال ہے۔ ٻولو تاں سہی یار۔ ٻکری آلی کار پیوے تاں حلال ہے۔ او آہدے، یا علی، ہا تاں منافق۔ آہدے، سئیں، میں اے کم کیتے وی، کئی ویلے کتے آلی کار چٹیندے، کئی ویلے ٻکری آلی کار پیندے۔ آپ نے فرمایا، ول ایں کر، جیڑھے جانور ہوندن حلال، کھاوݨ دے بعد اڳل مریندن، ونڄ تے ݙیکھ، جے اڳل مریندا ٻیٹھے تے حلال ہے، جے اڳل نہیں مریندا ٻیٹھا تے حرام ہے۔ آہدے، سوہݨا، اے وی میں کیتی ٻیٹھاں۔ آپ نے فرمایا، ول ونڄ تے ݙیکھ، جے ٻکری آلی کار ٻہے تاں حلال ہے، کتے آلی کار ٻہے تاں حرام ہے۔ آہدے، سوہݨا، اے وی میں ݙٹھی ٻیٹھاں۔ آہدے، سئیں، تساں ایویں علم دے دروازے وے؟ آپ نے فرمایا، بندے دا پترا، اڄ میں تیکوں او جواب ݙیواں، ول تیݙا پیو وی سوال نہ کر سڳے۔ ونڄ ونڄ کے اوکوں ذبح کر، جے اوندے وچوں آندراں نکل آون تاں حرام ہے، اوجھڑی نکل آوے تاں حلال ہے۔ ہݨ کیویں آکھے سئیں، کئی ویلے میں ذبح کریں تاں آندراں نکلدین، کئی ویلے ذبح کریں تاں اوجھڑی نکلدی۔ پھر چوتھی مرتبہ مولا علی نے او بندے کوں واپس بھیڄے نا، عرض کیتی، یا رسول اللہ، جے میں کل آواں، ابو بکر ہی نہ ہووے، عمر ہی نہ ہووے، عثمان وی نہ ہووے۔ میݙے آقا مسکرا پن، فرمایا، آوݨ والا، جے توں کل آویں، میں محمد نہ ہوواں، میݙا ابو بکر ہوسے، جے ابو بکر نہ ہووے، میݙا عمر ہوسے، جے میݙا عمر نہ ہووے، میݙا عثمان ہوسے۔ آہدے، سوہݨا، سارے نہ ہوون تاں وت؟ فرمایا، جیڑھا وت وت تیکوں بھڄیندا ٻیٹھے، او میݙا علی ہوسے۔